بسم الله الرحمن الرحیم. بنداد به الله ناما که آسک باز مهربان و زبرین رحم کنو کی. یاسین والقرآن الحکیم. یاسین سوگندند با حکمتین قرآن. إنك لمن المرسلین. علما تو چه دیم داتگیم پیغمبرانه. مراد حضرت محمد مصطفى صلی الله علیه وسلم. على صراط مستقیم تچکین راه سرایه. تنزیل العزیز الرحیم نازل کتگین زبردست و مزنی مهربانی ذاته. لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون. تاکه تو هما قوم راجع بترسینه که آیانی پت و پیروک هیچ ترسینک نبیتگند نو غافل و بیخبرند. مراد عربند که آیانی گورا که حضرت اسماعیل علیه السلام رند بید حضرت محمد مصطفى صلی الله علیه وسلم دیگه هیچ پیغمبری دیم ده یک نبیتگ. ها حضرت ابراهیم علیه السلام دعوت پا آیان سر بیتگ و آچه ایشیا آگاه بیتگند و صحیح بیتگند. بله دیگه پیغمبری رنج حضرت اسماعیل علیه السلام آیانی گورا نیاد کرد. لقد حق القول على اکثرهم فهم لا یؤمنون. بیشک جهگیر بیت آیانی گیشترینانی سرا عذاب حکم نو ایمان نیارند. مراد هما کافرند که سکین سرکشتند. الله بیان فرمایید که نو مشکل یه ایمان بیارند پرچی که یه چه حدا سرگوستگینند و چه بازی نافرمانیانی که نگاه آیانی دلان مهر جنگ بیت و آیانی سرا عذاب حکم جهگیر بیت. نو حکما هیچ کس تگلینت نکند و آیان پر راها ارت نکند. إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون. بیشک ما توک آیانی گردنانی تها دور داد نو ده زنو کان سرند نو سرش برزا چستند. سرکشی کافرانی درور همچنین که چو همه مردم آیند که آیه گردنا تو که مان کنک ببی تو آیه سر و چم برزاد ببند تو جهلا هیچ میم کدمکند. نوی مردم هر پینبی جهلا دیت نکنه تو که گردنه یا جای چاتی کپی یا تاوان بار بیت بزن یه کافر همی ورایند. نو ایشانی پتچکین راه آیگ هجبر بیت نکند هجبرشان هدایت نزیرند. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. نو ما آیانی پشت و دیم هر دو کنگوران دیوالی جور کت نو ما پوشتند نو نگندند. یه کافران یک دروری هنچو که یک مردمی چه هر نیمگا دیوالانی تها بند ببید و چه او دا درات که مکند نویی چه دنه هبران سرپده نبید. مردمی که دیوالانی دور تا دور دیواله
همی ودا کافرانی و آیان ایمان آرگ در میان بازین دیوال هست و دیوال آیان تکبر و غرور و حسد دند که هجبر چه آوتی تکبر و حسد دا درات که نکنن اذا مراد چه دیوالا که آیانی دورت دوری گیبته همه تکبر و حسد ده آیانی که هجبر ایمان نیارند وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون و پا آیان صاحب یک کند که تو آیان بترسینه یا مترسینه ایمان نیارند انما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة اجر کریم بیشک تو همایا ترسین تکنه که قرآن رهپدا زیرید و ترسی چه مزنی مهربان یا بی آیه گندگا نو آیا بخشش و عزت داری موزه خوشخبری یا بده مراد چه ذکر قرآن پاکند إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين إنا نحن نحيي الموتى بیشک مایی که زندگی کنه مردگان و نوشته کنه هرچی که آیان دیما ره داتگ و هرچی که آیان پشت گبتگ و هر چیز ساب داد ما گیشینوکین کتاب تها داشتگ واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون او بیانا بکن آیانی دیما یک میتگیه مردمانی درورا که وحدی که آیانی گرا پیغمبر آد که سر بیتند یه میتگ و شهر نام انتاکیه اند و لحظی گوشید که یه شام یک آبادی شهری إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون وحدی که ما آیانی گورا دو پیغمبر دیم داد نو آیش دروغ بند کتند نو ما کمک کتند گو سیمی پیغمبر دیم دیگا نو گشتش که ما شمی نیمگا دیم دیگ بیتگیم قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون آیان پس سو داد که شما و می پیمی انسانید و رحمانا هیچی دیم نداتگ شما هشکا دروغ بندید قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون آیان پس سو داد که بیشک می پروردگار شر زاند که ما شمی نیمگا دیم دیگ بیتگی و ما علینا الا البلاغ المبین و می سرا بید ظاهرین رسینگا دیگه هیچ نیست قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم کافران گوشت که ما شما را شوم زانه تطیر گوشن بد پالی گرگ و شوم زانگا بزن که ما رسولانی خبر نزرد بلکه آیانش شوم گوشت
کافران گوشت که ما شما را شو مزانه علم اگر شما وقتی دست چه یه دعوتا نکشید گورا ما شما را سنگریه چکنه لنرجمنکم ولیمسنکم منا عذاب علیم. علم اگر شما وقتی دست چه یه دعوتا نکشید ما رو دعوت دا پا الله نیمگا گورا ما شما را سنگریه چکنه سنگسارو کنه و علم شما را چمه نیمگا تورینو که عذاب رسید. قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون. پیغمبران پس سو داد که شما شومی شما جندا بر لگتگ زانا شما شومی شما سوج و پند کنگید بله شما چه حدا سرگستگی قومت بزن یه مصیبت چه شما جنده شوم بیگا و چه شما سیلنی کارانی سببا شما سراعات کرد شما وقت شوم پیغمبران یه پس سوداد پایان. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين. و یک مردمی چه شهر یک کندی یا تچانا آت کو گشتی ای منی راج مردما پیغمبرانی رهبدان بزیرت. یه مردم نام حبیب ابن موسی نجارت و چه پیغمبرانی آیگا پیش یه وقت چه شهرها دیر یا کاری تها شد و عبادتی کد وحدی که اشیا پیغمبرانی آیگ حال سر بید گوڑا یه چه گارا درات کو دیمی گومتی کوما کد و آیانی سوج و سر کد که پیغمبرانی رندا بکپید که تچکین راه همشند گوڑا ظالمی کوما همه مردمشن شهید کد کشت و شهیدش کد. اتبعوا من لا يسألكم اجرا وهم مهتدون. همایانی رهبدان بزیرید که آچه شما هیچ پیمی موزی نلوتند. لا يسألكم اجرا اجری و موزی چه شما نلوتند و هم مهتدون وشین خبر اشین که پر راهند پر تچکین راه سرایند. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. و چونت منا که من همایی بندگی مکنا که آئی منا پیدا کتگ و همایی نیمگا شما واتر کنگ بیت. أأتخذ من دونه آلهة إن يردن الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون. ایا من بید آیی پوتا دیگه معبودی جور بکنا که اگر رحمان منا تکلیف و نقصانی ده یک بلوتید گوڑا آیانی سفارش کنگ هیچ منی کارا نیای تو نه منا رکین تکنند. اینی اذن لفی ضلال مبین. بیشک آوهدا من ظاهرین و پدرین گمراهی تهابان بزن وحدی که من شرک بکنم آوهدی گوڑا من ظاهرین گمراهی تهابان. اینی آمنت بربکم فاسمعون. بیشک من وتی پروردگار سرا صدق و یقین ارتگ نو منی حبرا گوش کنید. قیل ادخل الجنة قال یا لیت قومی یعلمون. کشگا رند آیا گوشک بید که بهشت امان بی آی گوشت دریگتی که منی قوم یه برا سرپد بیدتی. قال یا لیت قومی یعلمون.
گوشت که دریگتی منی قوم یه هبرا سرپد بیتی بما غفر لی ربی و جعلنی من المکرمین که منی پروردگارا منا بخشاتگ و آیی منا چه عزت داران کتگ و جعلنی من المکرمین منی پروردگارا منا بخشاتگ و آیی منا چه عزت داران کتگ منی سری اکرام کتگ منی عزت داته وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين وما دیم نداد چه آیه کشگا رند آیانی سرا آزمانی لشکری و نه ما را رهدیگیت إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون و آیان سزا بس یک کوکاریت نو اناغتا چو مرتگین آسا بیتند چو پرا بیتند بزن رسولان نمن نگو یه نیکی انسان شهید کنگا رند ما پا آیانی تباه کنگا چه آزمانا یک بلاهین لشکری دیم نداد بزن ایشان این چو نکرزید که ما پا ایشانی تباه کنگا چه آسمانا لشکری دیم بداتی روایتان تحاکید که حضرت جبرائیل علیه السلام یک بلاهین کوکاری داد گو همی کوکارا پهکی آکام سکت بیتند و په مرد و بی جان بیتند تبه بیتند پهک یا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون های افسوس بندیانی بدبختی و شومی سرا که هر وحدی که آیانی گرا پیغمبری آد گرا آیش پهک کلاک زرد علم یرو کم هلکنا قبلهم من القرون انهم الیه لا یرجعون زانا کورند نگندند که چه گنجی امت ما چه آیان پیسر نیست و نابود کد نو آیانی نیمگا واتر نکنند و این کل لما جمیع لدینا محضرون و هرچی که طولید یه پهک به ما مچکنگ و آرگ بند و آیت لهم الارض المیته احییناها و اخرجنا منها حبا فمنه یأکلون و یک بلاهین نشانی پا آیا مرتگین زمین نیند که ما زنده کد و ما چه آیی دان در کد نو چه همیشی ورند وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون و ما زمین تها چه گنجین باغی جور کد مچانی و هنگیرانی و ما چه همی زمین در کد بازی چمگی که جوشان همه چمگ آپی در کنه چه زمین و فجرنا فيها من العيون پیجار بندوکین چمگ ما چه زمین در کد لیأکلوا من ثمره و ما عملته ایدیهم افلا یشکرون دانکه چه آیه نیوگان برند تو و یه آیانی دستی کار نهند ایا هنگتا شگر نگرند سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون سبحان الذي پاکند همه ذات که آی هر چیز تها جبت جور کتگ چه زمین روی دینتگینا و چه آیانی جندان و چه همه چیزان که آیش نزانند
و آیت لهم اللیل نسلخ منه النهار فاذا هم مظلمون. و یک براهین نشانی پا آیان شپند که ما برین چه آیه گا روچا نو هما دمانا تهاری تهابند. والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم. و روچن که چکری تو کید و تی وشتگ جاگا ها یشن زبردست و زبرین زاندکار جتگین و داشتگین اندازه. بزان روچ و تی هما مدار و حد تها چکرید که الله پا آیه داشتگ و چه آیه سر نگوزید. و دومی معنا همیشیند که روچ و تی وشتگ و دارگ جاگه رو تو آیه دارگ جاگه عرشه چیرند. حضرت ابو ذر غفاری رضی الله عنه روایت کن که منا پیغمبر علیه السلام جز کو فرمایید که ای ابو ذر تو زانه روچ کجا یر روت؟ من گوشت الله و آیه رسول شرطر زاند. پیغمبر علیه السلام در را این فرمایید که روچ روت دان که عرش چیرا و همودا و تی ربا الله سجده کند. سبحان الله. والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم. و ماهند که ما پا آیی بازی منزلی داشتگ تا همه وحدا که برترگا چو کهنی کانزگا بیتو کهید چو بی مدسه کهنی کانزگا بیتو کهید. ماه 28 منزلند. روز هر صحبت در که تو شپا یر رود آیه روزنایی یک ورند بله ماه اولی شپا روزنایی کم بید و دومی شپا چه ایشی گیش بید. همی که یک منزلی راها در بار همی که ماه یک منزلی راها در بارد آیه روزنایی گیش بیان بید دان که 14 شپا آیه روزنایی تمام بید و سک مزن بید پدا چه ایشی رند ماه روزنایی کم بیان بید ده آخرا گوڑا چو مچه کانزگ بید. سبحان الله. لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون. روچا یه دزرز نیستند که ماها بگیبت و نه شب چه روچا پیش کپو کند و هر یکی آزمانا و تی مدارتها اجناگایند. و آیت لهم انا حملنا ذریتهم فی الفلک المشحون. و یک نشانی پا آیان همیشند که ما آیانی نسل پرین بوجیگ تها سوار کد. مراد حضرت نوح علیه السلام بوجیگند. بزن حضرت نوح علیه السلام بوجیگ تها همه مردم سوارتند که انسان نسل چه همایان پیدا گند و اگر الله آب بوجیگ تبه بکتی گرا انسان نسل په گار بید. سبحان الله. وخلقنا لهم من مثله ما يركبون. و پا آیان ما دیگه همچین چیز جور کتگ که آیان یه سوار بند. و این نشأ نغرقهم فلا صریخ لهم ولا هم ينقذون. و اگر ما بلوٹتیں ما برد داتند ما بردین تن غرقن کتند گوڑا آیان هیچ وڑین پریاد رسی نبی تو نه رستگار بیتند. الا رحمتا منا و متاعا الى حین. بله ما چو نکد چوتی مهربانیا او پایده دیگا دانکه یک وحدیا. و اذا قیل لهم اتقوا ما بین ایدیکم و ما خلفکم لعلکم ترحمون. و همی که آیان گوشک بید که
چه وتی پشت و دیم کتگین گناهان بترسید دان که شما سرا رحم کنک ببید و ما تأتیهم من آیت من آیات ربهم الا كانوا عنها معرضین و نیت آیانی گورا چه آیانی پروردگار نیمگا نشانیه بله آیند که دیما تاب دیند وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا نطعم من لو يشاء الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين همی که آیان گوشه بید که خرج بکنه چه همه روزیگان که الله شما را داد تگند کافر نمنوک مؤمنان گوشند آیا ما بوارینی همایی که اگر الله بلوتتی آیی و توارینت و نهید شما بله پدرین گمراهی تها بزن همی که آیان گوشه بید که تنگ دست و گریب و مسکینانی سرا خرج بکنید و جوابش همی داد که ما پرچی آیا بوارینی که الله وقت آیی تنگ دست و گریب کتگ و اگر وارینه که حکتار ببیتین گوڑا الله وقت واریند و یقولون متى هذا الوعد ان کنتم صادقین و گوشند که کدین یه وعده مراد قیامت روچین وعده ها مراد قیامت روچین آخرتین اما نمنو که کافر گوشند که کدین یه وعده اگر شما راست گوشو کید چو آیا یقین نیستن آخرت روچ سرا ایشی گوشند جو سپده کنند گوشند صدق نه یه بر سرا بزن آخرت آیا ایمان نیست باورش نیست ما ينظرون الا صيحة واحدة تأخذهم وهم يخصمون و هما کوکار رهپدا چارگ آیند که آیان دستگیر کن تو آود موتا مرگا بند چه کوکارا ایده مراد سوره دمگه که آخر الزمان سور دمگه بی تو قیامت بر پای بید اولی کوکارند که اولی کوکارا رند وحدی که اولی سور دمگه بی مردم بیهوش بند تو کپند تو آیا هیچ کنه وحدی دست نکپید حتی آیا موه نرسی که توبه بکنه همین موه فرصت هم آیا نرسی سور دمگه وحدا اولی سور که دمگه بی درو مردم درو سادار بیهوش بند فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون گوڑا کده وصیت کنگا دستش نرسی تو نه لوگان واتر کت کنند ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون و حب کنگ بیت مراد سور دمگ بیت حب کنگ بیت سرنای تها نو اناگه چه کبران در کاین تو دیم پوتی پروردگارا تچانا روان بند یہ دومی سور دمگ وحدند دومی حب کنگند که سور دمگ بیت که گو آئی رند وحدی که دومی سور دمگ بی مردم چه کبران چس کنگو زندک کنگ بند و تچان بند دیم پا محشر میدانا الله جل جلاله ما را و شما را درست مسلمانا سهتین روچا وات کمک باد که روچا هیچ شفاعت کننده و هیچ نصرت کنو که نیست سهتین روچا قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون گوشند هما مرده که چه کبران چیز کنگه بند گو سور دمگا
گوشند که کیا ما را چه می واب جهان چیست کد یه هما واده هند که رحمانا گوش شما کتگت و گنجین پیغمبران راست گوشتگت. إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون. بس یک کوکاری گون کوکار پدیگا پهک میگورا آرگو مچ کنگ بند. فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون. نمروچگین روچا هیچ کس نمروچگین روچا هیچ کسی حق هیچ ورا جنگ نبید آیه سرا ظلم نبید. فالیوم لا تظلم نفس شیئا نمروچگین روچا هیچ کسی حق هیچ ورا جنگ نبید هیچ کسی سرا ظلم کنگ نبید و مزد یک نبی شما را بله همه کارانی که شما کتگن دنیای سرا. إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون. نو بهشتی مروچی وتی کارانی تها گل و شادان بند. إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون. اهل بهشت اصحاب جنه مروچی وتی کارانی تها گل و شادان بند. همه کاران که آیا دنیای تها کتگن اما نیکی کاران آیا مروچی گل و شادان بند آخرت روچا مرادند. هم و ازواجهم فی ظلال على الارائک متکئون. و آگون وتی لوگه بانوکان سایگانی چیرا متحتانی سرا تکه دیو که بند اما بهشتی. لهم فيها فاكهة ولهم ما يدعون. و آیانی واسطا آیه تها بزن بهشت تها نیوگ هست و هرچی که آبلوتند. الله جل جلاله ما را و شما را چه اصحاب بهشت بکن. میگه شما مات و پتان جمی مسلمانان. سلام قولا من رب الرحیم. و آیان سلام گوشگ بید چه مهربانی پروردگار نیمگا. وامتاز اليوم ایها المجرمون. نو مروچی جتاب بید ای گناهکاران مروچی گیش و گیوار بید دیرا بید ای گناهکاران. الم اعهد الیکم یا بنی آدم الا تعبدوا الشیطان انه لکم عدو مبین. ای حضرت آدم چک و چکزاد کان ایا من گو شما همی قول و قرار نکتگد که شیطان بندگی ها مکنید بیشک که آشما پدرین و ظاهرین دشمنید. و ان اعبدونی هذا صراط مستقیم. و یک منی بندگی ها بکنید منی الله بندگی ها بکنید که همیشه راه تچکین. ولقد اضل منكم جبلا كثيرا افلم تكونوا تعقلون. و بیشک که شیطان چه شما بازی محلوک گمراه کد ایا هنگتا شما نفهمتگ. هذه جهنم التي كنتم توعدون. همیشه هما دوزخ که شما را آیه واده دیگ بیتگد. اصلوها اليوم بما كنتم تكفرون. مروچی مان رچت دوزخ تها پمشا که شما انکار کتگد شما نمن تگد. اليوم نختم على افواههم وتكلمنا ايديهم وتشهد ارجلهم بما كانوا يكسبون. و مروچی ما آیانی دپانی سرا مهر جنی و گو ما آیانی دست خبر کنند تو آیانی پاد شاهدی دیند هما کارانی که آیان کتگند. ولو نشاء لطمسنا على اعینهم فاستبقوا الصراط
فاستبقوا الصراط فانا یبصرون. و اگر ما بلوتتی گوڑا ما آیانی چمانی روشن برد کورن کتا چمانی روشنایی برد گوڑا راها پیش کپند. و اگر ما بلوتتی گوڑا ما آیانی چمان روشنایی برد گوڑا راها پیش کپتند. نو آیان کجا میم کد کجا دیدتش؟ ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون. و اگر ما بلوتتی گوڑا ما همایانی جاگهانی سرا آیانی شکل و صورت بدل کتند. گوڑا نه دیما شدش کت و نه چهرش کت نه واترش نه واتر کتش کت هیت چهر کتش هن نکو نه دیما نه پشتا. مراد همیشه این که دنیای تها نافرمانی و کفره همه حدا سرتند که ما آیانی چم کور بکتینا و آیانی شکل و صورت بدل بکتینا مسخ بکتینا. اوشی قدرت هم ما را هستد بلی یه میوتی مهربانیت الله فرمایش کن که میوتی مهربانی بیتا که ما آیان دنیای تها یه سزا نداد و آیان وحد و موه و فرصت داد که بلکه چه آوتی شرک و کفران چهر بکنند. و من نعمره ننکسه فی الخلق افلا یعقلون. و هر کسی عمره که مزن کنه گوڑا آیا ننکوی نیمگا بر ترینه هما ننکی حالت روت سر بی هر که عمر دراج بی هما پیمان ننکی حالت چطور نزور بیتا هما پیمان نزور بیت. آیا هنگتا شما نفهمید؟ و ما علمناه الشعر و ما ينبغي له ان هو الا ذکر و قرآن مبین. و ما آیا بزن حضرت محمد صلی الله علیه وسلم شعر و شاعری سبک نداتگد و نه یه آیا برجند و نه یه بل یک سوج و پنتی و پد در کنوکین قرآنی لینذر من کان حیا و یحق القول علی الكافرین. دانکه همه مردم پیغمبر علیه السلام دانکه همه مردمان بترسینید که زندگی و جهگیر ببید دلیل و حجت نمندوکانی سرا. همه مردمان که دل زندگی مراد زندگی ها دل زندگی بعضی زندگن بله دلش مرتگن بعضی زندگن بله دلش مرتگن ایمان نیارند. اولم یرو انا خلقنا لهم مما عملت ایدینا انعاما فهم لها مالکون. ایا نگیندن که ما چوتی دست جور کتگین چیزان پا آیان چارپاد هن جور کتگ که آیانی واجهند صاحبند. وظللنا لهم فمنها ركوبهم ومنها یأکلون. و یه دلوت یه چارپاد ما آیانی دیما بیوست کتگند نو چیزی سوار بند و چیزی گوشته ورند شیره ورند گوشته شیره چارپادانی ورند و چیزی چو که پشته رو بلا تشبیه رو اشان سوار بند و بار برند. ولهم فيها منافع و مشارب افلا یشکرون. و اشان تها پا آیان دیگه مزنی نپوکتی هست و نوشگی چیز بزن شیر ایا هنگتا شکر نگرند. واتخذوا من دون الله آلهة لعلهم ینصرون. و پوتا بید الله دیگه معبودش جور کتگ دانکه کمک کنگ ببند. لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون. آیانی دست پوتی جنده کمک کنگ نرسی و یه آیانی دیما تولی رنگا مچ کنگ و آرگ بند.
فلا يحزنك قولهم انا نعلم ما يسرون و ما یعلنون. نو آیانی خبر ترا پریشان مکند ای پیغمبر علیه السلام. هر چی گوشن آیانی خبر ترا گمیگ مکند، بیشک ما زانه هر چی که چیر دیند تو هر چی که ظاهر کنند. اولم یر الانسان انا خلقناه من نطفه فاذا هو خصیم مبین. زانا انسان نگیندی که ما چه یک پیتی آپا جور کتگ که هما دمانا مروک بیت جیره کن و تی دجمن بیت. وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم. و بیان کت پما دروری و چوتی جور بیگا بی حال بیت. بزن انسان گوشگین الله نه که انسان پما مثال و درور بیان کند. می آیاتان نمی نشانیان قرآن کا قبول نکن انگه پما مثال و درور کارید. و چوتی اڈو پین بیگا که یک پیتی آپا اڈو پین بیته و جور بیته شموشکارند تو بی حالند. قال من یحیی العظام و هی رمیم. انسان گوشت کند که زندگی کن ریزتگین و سرتگین و پیستگین هردان. مراد مردگانی هردان نه؟ باز نمنی کافر بند که کی پدا یه ریزتگین هردان چه کبران پدا زندگی کن. استغفر الله ربی. قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم. بگوش که آیا هما زندگی کند که بونگی جی زندگ کتگو هرچ ورین جور کنگا زبر زاند. الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون. هما که آی پا شما چه سبزین درچکا آس جور کت نو شما چه همشی آس روک کنید. أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم. ایا هما ذات که آی آسمان و زمین جور کتگند یه خبر سرا قدرت ندارید که اشانی ورین جور بکند؟ پرچی نه؟ هما انت مزنین جور کنوک و زبرین زاندکار. انما امره اذا اراد شيئا ان يقول له كن فيكون. بیشک پا آیی همی حکم بستند وحدی که کاری کنگ بلوتید الله کاری کنگ بلوتید که همیشی گوشی الله همیشی بگوشید ببه گورا وات بیت. الله جل جلاله وحدی که دنیای خلاصی بلوتید و بلوتید که قیامت برپا بی فقط یک دمانی بگوشی کن فیکون هنچو گوشی ببه گورا بیت هما دمانا دیگه هیچ دلسیاهی و زحمتی هنلوٹی. فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. فسبحان الذي نو پاکند هما ذات که همایی دستایند هر چیز بادشاهی و همایی نیمگا شما واتر کنگ بیت. صدق الله العظيم.